ادا مان سموري سنڌ جي آهيان. مان منهنجو ڪم نه هو توهان سرڪار پاڻ ڏيندا. پر هيڏي ڏسو هيڏي ڏسو بس هن کي ڏسو. مان هن ڏي به نه وئي آهيان هي قرآن ٿو ڏسي. مان اڪيلي توهان جي هن قرآن سان گڏ آهيان مون کي تڪليف ٿي پهچي. مون کي تڪليف پهتي آهي ايتري تڪليف پهتي آهي شايد ڪنهن کي به نه پهتي هوندي صرف ماء کي به نه پهتي هوندي. ايتري مون کي پهتي بس هن قرآن کي ڏسو. حڪيم پاڻي پيو حڪيم جلدي آء. نه مان ئي رکان ٿي. مان هيٺ ويهي رهندي. مان پهرين جي مان سڀني کي مٿ ٿي وڌان. هي مسئلو حل ڪرايو. مون کي پيارا هن کان وڌيڪ ڪا ڳالهه ڪونهي، نياڻي کان وڌيڪ ڳالهه ڪونهي. مون کي پيارا آهيو توهان خون به معاف ڪرائيندا آهيو. مان توهان سان ڪيڏو ويجهو آهيان پر بس مان اڄ ديدار سان رابطو ڪري مان چيم ڪاٿي اسان مان اڄ ويندم. هي قرآن پاڪ مان پڙهي پڙهي قرآن پاڪ اکري پيو آهي. هي ثم معاف ٿي بس. بس مان آيم نه مان وڃان ٿي بس هي قرآن توهان وٽ پيو هجي. بس مان ڇا ٿي چوين اها مون کي ٻڌاء ته مان اهو ئي حاضر. بس پاڻ ۾ ٺهي وڃو ڪنهن نه ڪنهن نموني مون کي خبر مون کي خبر آهي سڌو سنئون انهن باسيو آ سڌو سنئون انهن باسيو آ ته اسان جي گاڏي ان ۾ ڇوڪرا هيا جيڪا پهرين ڪانفرنس ادا معظم صاحب جي مون ٻڌي هئي. سنڌ جي نياڻي اڄ ان نياڻي جي ڪري انهن پاڪ ڪتابن جي ڪري اسان جون جيڪي به ڳالهيون اسان جيڪي چئون پيا ته اسان ڏي اچن جن غلطيون ڪيون ٿاڻن تي ويهن. اسان پنهنجي طرفان اهي شيون ختم ڪيون.